هذا المونديال في خاطر كاع الجزائر، في خاطر 1.5 مليون شهداء يطيحوا لنا فيهم. الاولى نشكر كاع الجزائريين اللي جاوا هنايا، من توما للجمهور هذا الجزائري اللي بين باللي يبغي بلاده، ونشكر رئيس الجمهوريه اللي قدم دعم، اللي جاب هذا الشعب اللي عاوننا سي غراس لوي، ونادي هذا الفوز لكل الجزائريين خاصه رئيس الجمهوريه اللي راه واقف معنا، ونادي الام تاعي اللي نبغيها، وتحيه الجزائر. راينا باللي احنا رجال ونستاهلوا ندخلوا المونديال، نستاهلوا. On dédicace cette victoire à tout le peuple algérien, à tout le peuple qui sont venus ici nous soutenir, et aussi au peuple soudanais qui nous ont tenus. On est en Coupe du Monde, on les salue les Égyptiens. كاع الشعب الجزائري يسال نضحوا فوق الميدان نذكر واحد على جالو، وان شاء الله نجيو نديروا الحفله تما ما نديروش شهر كومبلي ان شاء الله. فوزة كاع الشعب الجزائري، تحيه لالجيري. كان لازم علينا نفرح الشعب الجزائري، والحمد لله، ونهديها خصيصا الرئيس العزيز بوتفليقه، نهديها له باسكو كان واقف معنا، والحمد لله يا ربي. الحمد لله نشكر هذا الشعب تاع الجزائر والشعب تاع السودان اللي عاونا بزاف، والحمد لله. هذا فوز نهديه لكل الشعب الجزائري ولرئيس بوتفليقه ولكل اللي ساهموا من بعيد وقريب في اعانه الاتحاديه وهذا الفريق الوطني. وقبل كل شيء نشكر الله سبحانه عز وجل، لانه هذا الحمد لله هذا فضل من الله، ونشكر الدوله السودانيه، ونشكر رئيس فريق البشير وكل الشعب السوداني والاتحاد السوداني لكره القدم وهذا الجمهور العزيز، ونشكر كل اللي جاوا من الجزائر ضحوا بكل ما هو. شفتهم ما عندهمش ماء وما عندهمش وين يناموا وما عندهم كذا، وهذا فضل من الله وجزاك الله الحمد. نشكر رئيس بوتفليقه دعمنا وتهلاو فينا في السودان. نشكر رئيس بوتفليقه انا معاه اهدى ربعه. Je remercie notre président qui est cher, qui a été avec nous، وقف معنا وقفه زاهمه، والشعب السوداني ما نساوهش. Et j'offre cette qualification, c'est pour tout le peuple algérien. Merci الرئيس تاعنا، ميرسي بزاف، عطيتنا وجه ويعطيكم الصحة كاع، والحمد لله. Ça c'est un cadeau pour tous les Algériens. On a réussi à donner à tout ce peuple algérien qui est venu pendant 3 jours, pendant 5 jours, ils sont venus, ils n'ont pas mangé, ils n'ont pas dormi. Que ce soit ici ou au pays, ils étaient derrière nous. Et je suis content parce qu'on leur a donné cette qualification à la Coupe du Monde. Je suis content. Vive l'Algérie! Alhamdoulilah ya Rabbi, ma khayibna الشعب الجزائري. On va défiler tous ensemble. Merci. Nous avons qui nous ont transmis. C'est à vous tous et à toute ma famille. نهدي هذا الفوز لكل الشعب الجزائري، وتحية كل الشعب الجزائري. Toute l'Algérie, je l'aime. Inch'Allah, vous méritez. Merci aux supporters. Merci à tous les supporters. Merci de nous avoir soutenus. Merci beaucoup. خويا ضربنا في الارض حكمها، ضربنا في السماء حكمها، نعم ضربنا وين الشيطان ما يجيبهاش.